حزينا نفتوكم كبرى سمعتنا إزي أما أزر سماي زقرب راديو تيفن سلامنا يو راديو تيفن سلامنا كل جزء كابس عشوعة فرعان كساب شمونته مشت يمحل علف كم وترو لهم سنبتون باستفلالي أقل تزقرب مدبنا كتكتاتلو سلام تحبوس نعدم كلاتكم تقطعتلتي راديو تلفزيون سلامنا كما تغني كل سلام دي እግዚአብሔር መስገን ለማንቲ አብቅን መቆመጽ ዘልኹ አና አገልጋሊ ሀብቶም ሓውቅሜ በተሰዋበና አርእስት ድማ ናብ አገልግሎተይ ከአትኤ አዋጅ ምትንሳእ ማሕበር ዓቢ አርእስትና ኮይኑ ቀድመይ ሰለስተ አሕዋተይ አገልግሎም አለው አንድ ድማ ብትሶም ዝበልዎ አልጊበ ክነድቀ ማለት አምላኽ መስገን መብራህ ታ ማሕበር መበራባዓይ ማዓልቲ አነ የገልግል ኣለኹ مبقسي تقصنا زكرياس معرف 4 فقد 6 شوعة كم زبل بشنقويتا كم ببلكم شعنو السملسة إذ أتي نزور بابيل زغون قال إجزابير إيو بمنفسي أمبر بغلة بحيلنا يكون أن يبل إجزابير قويتا سراويت أتعب غران من يقا أبقد مزور بابيل قول كتكون يقا تسقا نعونا تبحله كجدر كله تأمني رأسي كوصو يلو نغرني يبل الراينيش تكن صلينا زلالماوي قدوس እግዚአብሔር አቦና በጎይታና በመድኃኒና በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካ ስለዚ ሓዳሽ መዓልቲ ክብር ንስምካ ይኹን እግዚአብሔር አቦ ነቀምቲ ቅዱስ ቃልካ ዝብሎ ደቅኸ ካብ እግዚአብሔር ሰማህር ኮንዮም ሰላም ደቅኸ ድማ ሕቢ ክኸውን እዩ ተባይል ተጻሒፉሎሞ እግዚአብሔር አቦ ካባኻ መምሃር ኮነልና ሰላምና ድማ መመሊሱ ከዓዝዝን ክበዝሕ ንጽልይ ኣለኹ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኢልዎ ዘሎ كاباي تمهرمو نفسكم دم عرفت تركب يا خمس بله كابا خاص تمهر بزح عرفت اللو بزح سلام الله أمه كابا خام مهار كون لنا يصلي الله كم تبقى أولس نتميت أسيل وزلو زبلو زلو خاطر استوعلو جزء بير أمره خبك أي خمسة صحفة مخفات قال كي يبره نقدر تقدمه أمره يهبو ميمو قال كا جزء بير أبو كتكفت لنا كتب رحلنا كتقال علنا كتجنس لنا يصلي الله جزء بير أبو أب قال كا تأمرات كرئيسي أنت يكفت خمس بله باريخة عندنا كتكافته يصلي الله نزيم بزي مسجد زريع دما እግዚአብሔር አቦ በዚህ ናይ ቴሌቪዥን መደብ ዝርዩ ሕዋት ድማ ኩሎም በመስተውዓል ነዝቃል እዚ ክሰምዕዎ ኩሉ ነገር ክትረድኦም ይጽልይ ኣለኹ ተሪፍና ዘሎ ሰዓታትና ኩሉ ባርኽ ብጎይታ ኢየሱስ ስም አሜን حراي ቀድመይ ሰለስተ ኣሕዋተይ ከም ዝበልክዎ ብዛዕባ ምእዋጅ ምትንሳእ ማሕበር ሰብ ይኹም ኣለዉ ኣነ ድማ مبراه محبر عملاق زبل أبتنسم زبلوا مليئة كندقة ما توزقنا نقل نجر كزارب ما بدحرق ينابسب كتيجاتو تم بذكرياس أبكل التيقفلوا ويم تحدى كاب معرف حدك سام معرف شو منت زل بحمش ميتين عسران سجاب شو منت حمش ميتين عسرت شو منتن كلمة دتي قويتنا يسوع كريستوس نبي زكرياس بب وانا زم حلال فهم زنبره تنبيتات يوم أدي تنبيتات بقال ملكع قرب زغربة تنبيتات إيه نسخة بيت مقدس كم بحدش مهنات بزعبا مهنات منصح حزب عملاقن ويكا حزب እግዚአብሔርን كمون بزعبا اتقمص زلو مسيح زبن زغلጽ ትንቢታት እዩ ካብዛ ሓሊፉ እዚ ካብዚ ክፍሊ እዚ ሸሞንተ ዝኾኑ በብ ዝተፈላልዩ ራእይታት ኣለው ካልኣይ ካብ ምዕራፍ 9 ክሳብ ምዕራፍ 14 ድማ ብዛዕባ ክመጽ ተጽቢ ዝግበረሉ ዝነበረ መሲሕን ብዛዕባ መወዳእታ ዘበንን ዝዛረብ ትንቢታት እዩ ናይ ነቢ ዘካርያስ ትንቢታት ድሕሪ ምርኮ ባቢሎን ዝኸውን ይኩሉ ነገራት ማለት ነቢ ዘካርያስ ነቢ ሃግያን ኣብ ሓደ ግዜ እዮም ነሮም እቲ መልእኽቶም ተመሳሳሊ እዩ ነይሩ እቲ መልእኽቶም ንቤት መቅደስ ኣምላኽ ንምስራሕ እዩ ነይሩ ናይዚ ራእይ ዋና ዕላማ እቲ ቤት መቅደስ ኣምላኽ ክስራሕ እዚ ዝኾነሉ ድማ ብሓይሊ ኣምላኽ ምዃኑ ክፈልጡን እዩ زروبابيل نتعيو كتنسق مئتان إيو بحفشة كابتي لعل إلنا ندحر إناية كاب فقد خلتان فقد سلستان انتر إناية تنبيتات ياسون زروبابيل نتبيت مقدس كسر حوو ملوكوتا وزغوان الدقف دما كم زقبر اللو من يزنقرنا أبزو قوام من كان دل إلو وزولو سلام سكرنت إيو تمسكرنت دما برحان من برح زملكت إيو أما تيسمع راف حموشته فقدي 14 قصاب 16 خمزيبل نسخاتكم برهان علم يقوم أبكرن زلا كتما كتكول أي كالانيو مبرهتي أبيت نزول كل يبره أب قوامي كندل كسقلو ومبر أب تحتي كفر كنبرو أي برهون يوم كومو خاات تصبق قبركم ريوم أب سما ينزل أبوكم أنتي كمسكنوا برهانكم
قدمي سب يبرح أبراهي يوحنس دم حدا عسرا خمزيل مستريتهم أبيامانا إيدي حيسكايو زرعخا يوم شوعت تخواخبتن نايتم شوعت قومتي كندلن ورقن اتم شوعت تخواخبتي تي اتم ملائختي اتن شوعت محبرات يوم اتم شوعت قومتي كندلون شوعت محبرات ين نتقالعي اتي اندا زيتو كل جيزة كم زلو عبت زيتي كم زلو كابت زيتي تلعلم ملآت كم زلو زملكة حساب اللو نا إجزابير حيلي بمنفس قدس بملآت زقلت بمخانو زملكة حساب إيو شوعته كل جيزة ناي ملآت زملكة سلازقونا مالي أملاخ بزوح جيزة نإسرائيلاويان انت تأزيزكم نيك علي انت حليكم لعلو كل هزبتات لعل كبلكم إيه يبلوم نيرو انت تأزيزكم ني تعم زا مدر زي اختبلعوكم يبلوم نيرو انت زي تأزيزكم نغنا ناب كالوت احزاب حليفه كبكم ايه يبلوم دما كم زنبر مصحف قدسنا بقلص يزاربي اسرائيل املاخ دما اسرائيلاوان برهان احزاب نخون وي صويعوم نساتهم غنا كم تنسو زدليم ايكونودن حج دما اتا بغزا دم زطريا محبر اب حدش كيدان زلا دما نسا برهان كل سب منتان كتكون اليو صويعوا زلو كمتن اسرائيل زحريوم زصوعهم منغستن كهناتن كونو ودما زصوعهم كوم دما نتم بغيتا يسوع كريستوس زامن وي كا زدحانو سبات دما صوعيوم ينعم دما منغستن كهناتن كونو وي دما برهان كوينم ابز مدرزي كمالالسو يصوعيوم بوم دما እግዚአብሔር ምንታን ከቀብር እዩ صوعيوم املاك مسجن ስለዚህ برهان كتمالالس انت كتغبر አለካ ዝብል حسب نشتي ካልዕلሞ بدحريو بغمي دما كن مالالس كم زلنا مصحف قدسنا انصيرو تزاريبو سلازلو نعو كنزاربينا ስለዚህ ታ ማህበር ከመይ ገራ ከም ትበርህ ከመይ ገራ ከም ትግለጽ ከመይ ገራ ብርሃና ንህዝቢ ከም ተርኢ እቲ መጽሐፍ ቅዱስ ብግልጽ ያቀምጥልና ስለዘሎ ካብኡ ጥቅስታት እንዳምጻና ክንሪና ኣብ ዮሐንስ ወንጌል ብርሃን ክትመላለስ እንታ ክትገብር ኣለካ ዝብል ወይ ካንታ ክንገብር ኣሎና ወንጌል ዮሐንስ 12:36 ከም ዝብል ደቀ ብርሃን ምእንቲ ክትኮኑስ ብርሃን كلكم ببرهان امنو بلوم ስለዚህ ቁጥር ሓደ በብርሃን ክትአመን ኣለካ በብርሃን ምእማን ንብሎ ዘለና እዚ ብርሃን ንሪኦ ዘለና ማለት ናይ ኮነን ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ምእማን ማለት እዩ ንምንታይ ንሱ ኣነ ብርሃን ዓለም እየ እቲ ስዕበኒ ድማ ብርሃን ህይወት ክረክብ እምበር ብጸልባን ኮቶ ኣይክኸይድኒ ወይ ከዓ ኣይክመላለስኒ ይብለና እዚኣ ብርሃን ህይወት ዝኾነት ምስ ረኸብካ እያ እታ ናይ ክርስቶስ ህይወት ምስ ተካፈልካ ኢኻ برهان امبر بصلمات زيت خيت تغبركا ناي غوتا يسوع كريستوس هو مستقافلكا ياخا بصلمات كيت مالالس تغبركا امبر سغلكا ببعلخا تسيخا ببرهان تمالالسو لمنغدي كون ايكل نمتاي تصغات هيوتون اغداسي سلازخونه ازي هيوت تخافيلو اذا تخافلوا امنت كما اليوم كمالالسو خمزلو مصحف قدسنا بغلصي اقميطو الله اتم امنتي كبرهان تولدو كما اليوم كمالالسو كم زلوهم ببزح منغدي تزاريبنا الله ስለዚህ يوم امنتي تيوم كاب املاك تولدو ወይ ካአትዮም ببرهان ዝተወልዱ ሰባት ከመይ ኢሎም እዮም ዝመላለሱ ከመላለሱዎ ዘለዎም ህይወት አለው ከመላለሱዎም ዘለዎም ህይወት አለው ስለዚህ ከመይ ገረን ከመላለሱ ከም ዘለዎም ኣብ መጽሐፍ ቅዱስና ክንሪና ከመይ ኢሎም ይመላለሱ ኤፌሶን ምዕራፍ 5:8-10 ፍረ ብርሃን بسناي زبلن بصدقن بحقن ايو قدم صلمات نيركم حجغنا كومو ايكونكمن ايزو ملك زلو يقوم نيركم ايهم امو بغويتا حجغنا برهان ايهم بمن بغويتا يسوع كريستوس بتبرهان عالم زغونه يسوع كريستوس مس امنا بهيوت ببرهان منتان كنمالالس برهان زغونه هيوت منتان كنكافل حجغنا بغويتا برهان ايهم ببعلكم برهان ايهم ايكونن يلنا بغويتا برهان يقوم نغويتا زحغوسنا مرمركم كم دق برهان كوينكم تمالالس يبلنا ابزي فر برهان ازي يو زبلنا زلو اينا ازيوم سلسته نطبطات سلسيان كنرينينا قدر حدا نساتهم كا بسناي زبله كل غيزه بسناي زبله ወይ ካብ ገበርቲ ሰናይ ክንፍለጥ እዩ ብዙሕ ግዜ መጽሐፍ ቅዱስ ዝነግረና ኩሉ ግዜ ንሰናይ ዝኾኑ ገንዘቡ መንታን ክንኮነ ኢልካ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለና ህይወቱ ይሕልፉ ብዙሕ ክፉእ ንሪኤሉ ዘበን ግዜን ኢና ዘለና ብደገን ብውሽጥን ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ ይኹን ብብዙሕ መንገዲ ሕማቕ ነገር እንሰምዓሉ ንሪኤሉ ዘበን ኢና ዘለና ስለዚ ክላ ናይዚኦም እንዳበልካ ትኸይ ዘይኮነ ብውልቅኻ እንታይ ክትገብር ከም ዘለካ ግን መጽሐፍ ቅዱስ ይነግረና እዩ ወይ ከዓ ክላ ናይዚኦም ጉዳይ ኢልካ ንርእስኻ ካብኦም ኣናጻጺርካ ደሓን
ዘለኻ ዝመስለካ እንድሕር ሓልዩ ኮይኑ ከዓ ንጋገ ኢና ዘሎና ከመይ ኢልና ክንመላለስ ከም ዘለና ብመጽሓፍ ቅዱስ መለክዕ ጌርና ኢና ንርእስና ክንርኢ ዘለና ማለት ቲቶስ ምዕራፍ 2:14 ኢየሱስ ክርስቶስ ካብ ዓመፃ ዘበለ ምእንቲ ሓራ ከውፃና ንርእሱ እውን ንሰናይ ግብሪ ዝቐንእን ገንዘቡ ዝኾኖ ህዝቢ ምእንቲ ከንጽህ ኢሉ እዩ ነፍሱ በጃኣ ኣሕለፈ ንሰናይ ግብሪ እንቐንእ ኩሉ ግዜ ካባና ሰናይ ነገር ክርከብ ኣለዎ ስለዚ ኣነ ብቤተ ክርስቲያን ዘይኮነ ሕጂ ክንሓስብ ደልየ ዘለኹ ብውልቂ ሰባት ኣነ ብውልቀይ ሓደ እውን ሰምዓን ዘለዎ ብውልቂ ኩሉ ሰብ ብውልቂ እንድሕር ሓሲቡ ምስተኣከብና ኢና እታ ማሕበር ደሚቓ ትረአ ስለዚ እታ ማሕበር ንዓና ዓቂፋ ዘላ እያ ናናይ ኩላትና ናናይ ውልቅና ህይወት እያ ዓቂፋ ዘላ ስለዚ ናይ ኩላትና ውፅኢት ኣገዳሲ ስለ ዝኾነ ማለት ሮሜ ምዕራፍ 12:21 ከምዚ ይብል ነቲ እከይ ደኣ ብሰናይ ጌርካ ሰዓሮ እምበር በቲ እከይ ኣይትሰዓር ኩሉ ግዜ ንሰናይ ነቲ እከይ ብሰናይ ጌርካ ክትስዕሮ ጥራሕ መጽሓፍ ቅዱስ ዝነግረና ሰናይ ኩሉ ግዜ ካባና ክርከብ ብሰናይ ዘበለ እያ እቲ ብርሃንና ዝበርሃሉ መንገድታት ኢና ሕጂ ንዝርዝር ዘለና ከመይ ኢልና ብብርሃን ንመላለስ ወይ ከዓ ብርሃንና ከመይ ገይሩ ይደምቕ እቶም ኣመንቲ ከመይ ጌርና ኢና ክንመላለስ ዘለና ዝብል ሓሳብ ኢና ንትንትን ዘሎና ማለት እዩ ካልኣይ ብጽድቂ ኤፌሶን 4:24 እቲ ብናይ ሓቅን ጽድቅን ቅድስና ብመልክዕ ኣምላኽ እተፈጥረ ሓድሽ ሰብ ልበሱ ነቲ ኣምላኽ ክትኮንዎ ኢሉ ቅድም ብሓድሽ ከም ብሓድሽ ብቃል ሓቂ ከም ዝወለደና ናይቶም ካብ ብርሃን ዝተወልዱ መንነቶም እዩ ዝብለና ዘሎ ናይቶም ከም ብሓድሽ ዝተወልዱ ሰባትሲ ንዕኦም ብናይ ሓቅን ጽድቅን ቅድስናን ብመልክዕ ኣምላኽ ዝተፈጥረ ሓድሽ ሰብሲ ልበስዎ ከምኡ ተደልዩ እዩ እቲ ህይወት ተዋሂብኩም ዘሎ ስለዚ ንዑ ለቢስኩሞ ንዑ ኮይንኩሞ ኣብ ህይወት ተገለጹ ወይ ከዓ ተረኣዩ እዩ ዝብለና ዘሎ ቲቶስ ምዕራፍ 2:10 ኣባኻትኩም ተኣምኑ ዘለኹም ሶሪ ቲቶስ ዘይኮነ ተሰሎንቄ ምዕራፍ 2:10 ኣባኻትኩም ተኣምኑ ዘለኹም ብጽድቅን ቅድስናን ብቅድስናን ብጽድቅን ብዘይ መንቅብን መንባርና ንስኻትኩምን ኣምላኽን ንምስክር ኢኹም ጳውሎስ ሕጂ ህይወት እዩ ዘርእዮም ዘሎ ንሰብ ተሰሎንቄ እንታይ ዘርእዮም ዘሎ ንድሕልኩም ኣብ ማእኸሎም ኣብቲኦም ዝኣምኑ ሰባት ክመላለስ እንከሎ ጳውሎስ ምስኦም እውን ካልእ ሰብ ዘለው ኮይኖም ተሓዋዊሶም ኩሎም ኣባኻትኩም ምሳኹም ከለና ክንመላለስ ከለና ብጽድቅን ብቅድስናን ኢና ዝነበርና እዚ ከዓ ንስኹምን እንደገና ከዓ ኣምላኽን ምስክርና እዩ ክንመላለሱ ዘለና ህይወት እቲ ተዛረብናኩም ቃል ጥራሕ ኣይኮነን ተግባር ኮላ ኢና ኣርኢናኩም ህይወት ኢና ኣካፊልናኩም እንዳበለ ይዛረብ ዘሎ ሃዋርያ ነቲ ዘገልግልዎ ህዝቢ ብጽድቅን ብቅድስናን ኣርኣያና ኮይንዎን እዮም ዝኸዱ ነይሮም ብርሃኖም ኣብቶም ዘገልግልዎ ዝነበሩ ሰባት ይበርህ እዩ ነይሩ ሓራይ ሳልሳይ ብሓቅን ነንሕድሕድኩም ኣይትተሓሳሰቡ ሓቂ ክንዛረብ እዩ ኣምላኽ ዝደልየና ንሓቂ ኩሉ ግዜ ዋጋ ክንህባን ክንከፍለላን እዩ ዝደሊ ኣምላኽና ቆሎሴ ምዕራፍ 3:9-10 ከምዚ ይብል ንስኻትኩም ነቲ ኣረጊት ሰብ ምስ ግብሩ ቀንጢጥኩም ከምቲ ምስሊ እቲ ዝፈጠሮ ጌርኩም ነቲ ፍልጠት ዝሕደስ ሓድሽ ሰብ ዝለበስኩም ነንሕድሕድኩም ኣይትተሓሳሰቡ ኩሉ ግዜ ሓድሽ ሰብ ዝደልዮሲ እዚ እዩ መንነቱ እዚ እቲ ባህሪኡ እዚ እዩ እቲ ናቱ መግለፂ መንገዱ ኢሉ እዩ ዘነግረና እቲ ኣረጊት ሰብ ብኡ ኣንጻር እዩ ዘለዎ ስለዚ ሓድሽ ሰብ ስለ ዝለበስና ንሕና ሓድሽ መንነት ስለ ዘለና ነቲ ናይ ቀደም ዝነበርናዮ ዘይኮንና ንገብር ነቲ ሕጂ ዘለና ህይወት ኢና ክንገብር ከም ዘለና መጽሓፍ ቅዱስና ዝነግረና ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ እቲ ፍረ ናይ ብርሃን በዚ እዩ ዝግለጽ እዩ ዝብለና ዘሎ ፍረ ኣለዎ ናይቲ ብርሃን ዝግለጸሉ መንገዲ ኣለዎ ስቕኢልካ ብርሃን ኢልካስ ከምዚ ንሪኦ ዘለና ብርሃናት ወይ ከዓ መብራህትታት ኣይኮነን ዝዛረብ ዘሎ ህይወት እዩ ዝዛረብ ዘሎ ታ ህይወት ወዱ ኣባና እንድሕር ሓልያ ኮይና ከተንጸባርቕ ኣለዋ ብርሃንናሲ ናብ ህዛብ ክወፅእ ኣለዎ ክረአ ኣለዎ እዚኦም ተባሂልናሲ ንኣምላኽ ምኽንያት ንምኽባር ክንከውን እምበር እዚኦም ተባሂልና ንኣምላኽ ምጽራፍ ምኽንያት ክንከውን የብልናን ስለዚ ነቲ ጽቡቕ ግብርኩም ሪኦም ነቲ ብርሃንኩም ሪኦም ነቲ ጽቡቕ ግብርኩም ሪኦም ነቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ምእንታን ከመስግንዎ እዩ እቲ ብርሃንኩም ኣብ ማእኸል ሰብ ይብራህ ዝበለና ኣነ ሕጂ ክሓስብ ደልየ ዘለኹ ብማሕበር ደረጃ ግደፍዎ ብማሕበር ደረጃ ከይሓሰብኩም መጀመርታ በብውልቅና ንሕሰብ በብውልቅና እንድሕር ሓሲብና ኢና እታ ማሕበር ማለት ብጎይታ ኢየሱስ ክርስቶስ በጃነት ወይ ከዓ ሞትን ትንሳኤን ዝኣመን ሰብ ዘእከብዋ ሕብረት ዝገብሩላ ማሕበር ማለት እዩ ወይ ከዓ እታ ስጉኡ ማለት እዩ እታ ማሕበር ኢልዋ ዘሎ እታ ስጉ እያ በብክፋላቱ ድማ ኣካላቱ ኢና
ስለዚ ንሕና መስተኣከብና ዝኸውን ዘይኮነስ በብውልቅና ዝኾነ ኢና ሒዝናዮ መፂና ክንእከብ ከለና ትብርሃንና መመሊሱ ዝደምቕ ማለት እዩ ስለዚ ነናትና ብርሃን ሒዝና ንመጽሞ ኣብቲ ሕብረት ምስ መጸና ዓብ ብርሃን ይኸውን ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ በብዝሒ ኣብ መልእኽታቱ ኣመንቲ ከመይ ኢሎም ክመላለሱኹም ዘለዎም ተዛሪቡሎ ኣመንቲ ሲ ከመይ ኢሎም ክመላለሱ ዘለዎም ታ ህይወት ክርስቶስ ተኻፈሉስ ከመይ ኢሎም ክመላለሱ ዘለዎም ትብርሃኖም ሲ ከመይ ገይሩ ናብ ሰባት ክወጽእ ዘለዎ ከመይ ገይሩ ደሚቑ ክረአ ዘለዎ እንታይ ክገብሩ ከም ዘለዎም እቶም ኣመንቲ ኣብ ህይወቶም እንታይ ክገብሩ ከም ዘለዎም ኣብ ብዙሕ ጥቕስታት ጽሒፉልና ኣሎ ካብ ሓደ ዝተወሰነ ጥቕስታት ከሪአኩም ፊልጵ ምዕራፍ 2 14-16 ፊልጵ ምዕራፍ 2 ካብ 14 ክሳብ 16 ማለት እዩ ንኾንቱ ከምዘይ ጎየኹ ወይስ ንኾንቱ ከምዘይ ጻዓርኩ ነቲ ቃል ህይወት ሒዝኩም በታ መዓልቲ ክርስቶስ ንትምካሕተይ ምእንቲ ክትኮኑ ኣብ ማእከል እዚ ቄናን ጠዋይን ወለዶ እዚ መንቀብ ዘይብሎም ጉርሃትን ሕፍቲ ዘይብሎም ውሉድ ኣምላኽ ኮይንኩም ከም ብርሃናት ኣብ ዓለም ክትበርሁ ምእንቲ ክትኮኑ ንኹሉ ብዘይ ምጉርምራምን ብዘይ ውልውልን ግበርዎ ይብለና ማለት እዩ ነዚኦም ነገራት ብዘይ ምጉርምራምን ብዘይ ውልውልን ክንገብሮም እዩ ዘለና ኩሉ ግዜ ኣብዚ ማእኸል እዚ ጠዋይን ቄናን ዝኾነ ወለዶ ክንነብር እንከለና ንሕና ከምኦም ኮይና ኣይኮናን ክንረከብ ዘለና ከምቶም ቅድም ኢልና ዝረኣናዮም ከምኦም ኮይና ኣብ ማእኸሎም ክንግለጽ ብርሃንናሲ ክወጽእ ሕጂ ንሕና ካብ ብርሃን ንኽንውለድ ኣይኮነን መጽሓፍ ቅዱስ ዝነግረና ከም ደቂ ብርሃን ኮይንኩም ተመላለሱ ኢልና ካብ ብርሃን ተወሊድኩም ኣለኹም ትኽክል ኣመንቲ ኮይንኩም ኣለኹም ሕጂ እዚ ህይወት እዚ ከላማምደና እዩ ዝደሊ ዘሎ ኣምላኽ እውን ብከምዚ ዓይነት ህይወት ክንመላለስ እሞ ሽዑ እቲ ብርሃንና ደሚቑ ምእንታን ክወጽእ እዩ ዝዛረብ ዘሎ ጳውሎስ ከዓ ነተን ማሕበራት ኩለን እቲ ብርሃኖም ከመይ ገይሩ ክደምቕ ከም ዘለዎ ይዛረብ እዩ ነይሩ ኩሉ ግዜ ማለት እዩ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 6 ፍቅዲ 14 ምስቶም ዘይኣምኑ ኣብ ሓደ ኣርዑት ኣይትጸመዱ ማለት ንጽድቅን ሓጢአትን እንታይ ያራኺብዎ ሕጂ ምስቶም ዘይኣምኑ ኣብ ሓደ ኣርዑት ኣይትጸመዱ እንታይ ማለት እዩ እሶም ዝኣተወስ ኣይትእትዎ እሶም ዝገበርዎ ኣይትግበርዎ እሶም ዝኸድዎ ኣይትኺዱ ንምንታይ ኣርዑት እንድሕር ተኣሲሩ ትብዕራይ ሓደ ዝኸዶ ሓደ ክኸይድ ግዴታ እዩ ንምንታይ ብሓንሳኦም ተኣሲሮም ዘለዉ ብሓንሳኦም ተቋሪኖም ዘለዉ ስለዚ ከምቲ እሶም ዝገብርዎ ንስኹም ኣይትግበርዎም ሰባት ክሪኢኹም ከለስ ፍሉይነት ይሃሉ እዚኦም ኣመንቲ እዮም እዚኦም ናይ ጎይታ እዮም እዚኦም ደቂ ብርሃን እዮም እዚኦም ደቂ ጸልማት እዮም ተባሂሎም ሲ ጎሊሑ ይርአ ኣባይታ ሓደ እንድሕር ኮይና ኩላትና እሶም ዝገብርዎም ንሕና ንገብሮም እንድሕር ኮይኑ ግን ኣብ ሓደ ኢና ተቆሪና ዘለና ሓደ ኢቲ ኣርዑት ኣሲርና ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብ ሓደ እንታይ ትግበሩ ኢሉ ኣይትጸመዱ ኣብ ሓደ ኣይትተኣሰሩ ኣብ ሓደ ኣይትኹኑ ኣብ ሓደ ኣይትንበሩ እዩ ዝብለና ዘሎ ፍሉይነት ይሃሉ ንምንታይ ፍሉይነት ኣለዎ ወይ ጽድቅን ሓጢአትን እንታይ ያራኺብዎ ክልቲኦም እዚኦም አንጻር እዮም ጽድቂ በይኒ እዩ ሓጢአት ከዓ በይኒ እዩ ስለዚ ነዚኦም ክልቲኦም ሲ ከመይ ገርኩም ኢኹም ብሓንሳእ ሒዝኩሞም ክትከዱ ትደልዩ እዚኦም ክልቲኦም ብሓንሳእ ዝኸዱ ይኮነን ክልቲኦም ተጻረርቲ እዮም ወይሲ ብርሃን ምስ ጸልማት እንታይ ሕብረት ኣለዎ እዚ ገዛ እዚ ጸልማት ነይሩ ክኸውን ይኽእል እዩ ቅድሚ መብራህታት ቅድሚ ምውላዕ ምስ ተወልዐን ግን ጸልማት ይሃድም እዩ ይርሕቕ እዩ ስለዚ ናትካ ብርሃን ሒዝካ መጺኻ ነቲ ጸልማት ካባኻ ክሃድም ካባኻ ክርሕቕ ካባኻ ክትሰጎ እዩ ዘለካ እምበር ተመሊስካ ንስኻ በቲ ጸልማት ክትተሓሲ ኣይነግረናን እዩ መጽሓፍ ቅዱስ ብርሃን ኣብ ጸልማት የብርህ ጸልማት ድማ ኣይሓዞን እዩ ዝብለና ሕጂ እቲ ናትና ህይወት ብዝተፈላለየ ነገር ክትሓዝ የብሉን እቲ ንሕና ኮይናዮ ክንርከቦ ዘለና ህይወት ሲ ጎሊሑ ክረአ ኣለዎ ጎሊሑ ክወፅእ ኣለዎ ንግዳም ክወፅእ ኣለዎ ሰባት ዝረኣይዎ ኩሎም ሲ ክፍለጥ ኣለዎ እንታይ ኢልዋ ኣብ በሪኽ ከተማ ኣብ ጎቦ ዘላ ከተማ ሲ ክትክወል ኣይከኣላን እዩ ብምንታይ ክሽፍና ኣብ በሪኽ እንድያ ዘላ ኩሉ ሰብ ሲ ኣብ በራኽ ዘላ ከተማ እንድሕር ኮይና ሲ ዋላ ሓንቲ ከይተረኣየቱ ክትሓልፍ ኣይትኽእልንያ ስለዚ ኣመንቲ እንድሕር ኮይንኩም ብትኽክል ህይወት ክርስቶስ ተኻፈልኩም እንድሕር ኮይንኩም ሲ ናትኩም ህይወት ብምንም ተኣምር ክሽፈን ኣይክእልን እዩ ክኽወል ኣይክእልን እዩ ንምንታይ ብርሃን ስለ ዝኾነ ማለት እቲ መንነትና ብርሃን ሒዙ ስለ ዘሎ ንስኹም ብርሃን ዓለም ኢኹም እንድሕር ኢልና ሲ ብጸልማት ከይንጥቃዕ ብጸልማት ከይንተሓዝ እዩ ዝመኽረና ዘሎ ከም ብርሃን ኮይና ሲ ክንመላለስ እቲ ብርሃንና ካብ መመሊሱ ኣብ ቅድሚ ሰባት ክረአ እቲ ብርሃን ኢልዎ ዘሎ እቲ ጽቡቕ ግብርና እዩ እቲ ህይወትና እዩ እቲ መዓልታዊ እንመላለሶ ናብራና እዩ ስለዚ እንታይ ኢና ንገብር ዘለና ንሕና
بتخكل برهان كوينا أنا سي ملالس على لقدو أتمسحب قدس كوي يلنزلون عي هيوتي بتخكل أب هيوتي يجلس على لدو بزبل المنفس كنري إيه زدل زلقو دايما تي سب جبرت ألمات أي تحبروا بتخكل كبرهان تولدكم أنت قوينكم أتبرهانكم إيو نتسألمات كسعرو زسعرو أمبر بتسألمات نسخم أي تسعرون يقوم سلازي حبرت أي تكبروا متسألمات زلنا هيوت كنفعل على إيو زلنا تا هيوت برهان كمي جيرنا كان لما مدى خمزة لنا إيو حواري باولوس زمهر زلو نحن عبد سألمات نبره إنا كابرهان توليدنا زلنا ويكا عبد سألمات منتها كنبره إنا نحن كابرهان توليدنا زلنا قدما يوحنس كم زيبل معراف حدا فقدي حمشتن شوعتن እግዚአብሔር ብርሃን ምዃኑን أو غا حنت قات سألمات كم زيبلون كابتا خابو سمعنا يا نعقاتكم نقرا زولنا ملأختي زيا مسؤول حبرة اللنا الناس أبصلمات انت تمالسنا نحسو حق أون عين جبرن إنا زولنا كم تنسو أبرهان زولو أبرهان انت تمالسنا جنا نحن حنا حبرة اللنا دم يسوع كريستوس ودون كاب كل حياتنا كنصحنا ينصحنا إيو حجي እግዚአብሔር برهاني أبرهان أنت تمالالسنا بتغكل حبرة على النمس أملاخ أبصلمات زم على السب بتغكل حبرة على النمس أملاخ قبل أي كلن إيو بتغكل أبرهان كأبرهان استولد مس أبو برهان زقنا حبرة زلوا السب النحر كوينو أبصلمات هاي مالالسني إذا مالت حتى تايتين كفناني مالت هايكم تعب الحري أتصحيف هذا اللون بتغكل جنة تزجبرنايو السو تغكل أيقوننا حتى اندحري لنا جنة مود يسكرسوس كابول حتى نحنسانا ومن نصادق إيو نمنتاي حتى أتكن جبرن كلنا نتاي جبرناي ينصحنا سلازقنا دميس كروسس جن تحبرتنا جن أبصلمات ندات مالالسنا مس أملاخ حبرت على نقن بالجن أين خلينا أبرهان كن مالالس كلنا أملاخ مسانا حبرت زهلوا مالتي أبرهان أنت مالالسنا جنا نحرحنا حبرت قالونا دم ودي يسوع كروسس دماغ كل حياتنا خنصحنا ينصحنا إيو أبزغ حواري يوحنس أبصلمات أنت تمالالسنا جبري كم توم زي أمنت ناجبرنا نبر أنت على ناس حبرت مسا أملاخ يبلنا يزبلنا زلوا أمنتي بعد أمنت ويك عقب برهان استولدوا خمي إلهم كمالالس خم زلوهم وتم قدمات حواريات نزي أصفيفهم يوم نتي مؤمن زنقروه نيرم لما تاي كرتيو ننبينو خمس زقنة علامات تاي مالت كم زقنة برهان تاي مالت كم زقنة ناتنا هيوت ناتنا منجدي ناتنا ننبرو نابرا كمي كم زقنة بنتصريم أقميتهم اتنا يجبرت علامات كأخمي يلو خمس نبركا بقلت يوم أقميتهم نحنا هأكلم كم أونيرنا إنا حججنا بكريستوس برهان يقوم من دابله كم ذا عينت هيوت يقوم كتنبرو نعاقم أملاخ تصويعكم زلون دابله يوم مصحف قدس نجيرمنا كل سبب بناتو خونه زلوا أنت قينو أتى محبر تبحال نحنا أتم بقيت عيس كرساس بجانة ويك عمود تنسعين نعم من سبات نحبر لا ياب محبر مالت بقلل بزبالة بكرساس تمسراتات بوز عمونو عمنتي بحد النزنوبرو لا حبرت مالت إيوه كدوغمي محبر مالت بقلل زبالة بكرساس تمسراتات بوز عمونو عمنتي بحد النزنوبرو لا حبرت مالت إيوه حراي حسابي كتقلي بزربابيل تجمر عيو بوخدع إذا دما بحيلون كلتون زي كونس بمنفس أملاخ تدقيفون نتبيت مقدس أملاخ ودع أملاخ دما باك خبرن إيو دليو نحنا نأملاخ زقون بيت نسر حلو زي كونس كنسر حلو زي كونس حجز دلي زلو نحنا بعلنا كنسرح إيو أملاخ زدلي زلو قدم بيتك الصرحو بيتك تحنسو بيتك الصرحو ندابل يزارب نيري لو مقنا بيتو نحنا إنا تا بيت مقدس أملاخ نسخاتكم يقوم يزبلنا نحنا بيتو خمس قلنا أبو براويان بيتو نحنا إنا يزبلنا سلازي بيت مقدس أملاخ نحنا إنا نتا بيت مقدس أملاخ زماسنا أملاخ كما سنة يلي تا بيت مقدس أملاخ قدستي عيلو سلازي نعانا أملاخ كسرحنا زد اللنبر نحنا بيت مقدسنا أملاخ نسرحلو أين قلنا أملاخ بإيد سب تسرحت بيت مقدس أين برني إيد سب زي سرحو زبحالك عم مدري يلن إيد سب زي سرحو سب ترحي سب كا أملاخ يسرحوه أملاخ جبيروه بعدنا يكونان نسي فتيرنا نسي غيرنا بوينا زلنا بوينا نواساوس بوينا دمان نبري لمزحف كل سلازي بوينا زلنا نحنا أبانا إيقا بيت مقدسو غيرو أملاخ سلازي نحنا نسرح زل أملاخ
كم تشعر زنبرت بيت مقدس أملاخ ندحر تسريحة أملاخ بقى زخبرن بقى زمسجن زنبرة تا بيت كابتن عمي جمرتات خلا أيها زخبرت كتكون زبلا زنبرة نتا بيت مقدس مدراوي بيت مقدس يعني بدحر يجن فريسة أول نمتى قوي تاي سكورس سابز متسألو جيزي نزع بيت مقدس أفريسة مثلا ست معلتي كسرحة خانس عين مسبلة بزعبا سقوي زارب كم زنبرة أي فلوتو جن بسوا عمة مرت كان فريسة إذا قا كلاتنا نفلت حق سلزوقنا تبيت مقدس أملاخ أوي كنا أملاخ زركب حجي أملاخ أبسبات يزلو سلازي نحنا إنا كندم دليلنا زلو نعنا بأنا زخبر له من قد ما نحنا أما أكل سبات نجبره ويكأن نبره هوتني نحنا أنت نجبر أما أكل سباتن أما أكل زي أمنتن ننبره هوت إيو بوي أملاخ زخبر سلازي بأنا كخبر الحر زبل كوينو ما تحاف كورس كخبر من إنتان بأنا أملاخسي إنتاي جبروا إلنا خمزلو كنزارة بينا زلحنا تفرت برهان زبحرسي إنتاي كم زقنه بو نحر تمالاليسنا كا أملاخ كم زخبر برهاننا دما دوميقو خمزر زبلو زولو نت برهان إلو زولوسي تفرنا أي برهان إزن إيو بحكن بتصدقن بقدسنان إيو نحريلنا بو إنا كل جزء يخدم مالالس زلنا سلازي ما تسمع عرف حمشته 10 شدشه كم زيبل كومو خا نتصبق قبركم حج مس قبر اذا تحزله مسرحنا مس نبره هيوت اذا تحزنا زلو نتصبق قبركم ريام اب سماي زلو ابوكم انت خمسغنوا املاخ سي باخا يمسغني بتصبق قبرخا سخا تصبق تقبرن كلا سي املاح يخبر ايو من تخمسغنوا برهانكم اب قدم سب يبرح برهان ناسي أبكر من سبات كبر هيدا للجابير إذا سلازقنا يقع قبركم زبل مالتي نتصبق قبركم حماق قبركم اللي حركوا ينقع أملاخ يتصرف بأنا مالتي أبكر من سبات زيوم من داتا بحالي بأنا يوارد أملاخ مالتي سلازي بأنا كخبر من انتان ون تصبق قبرسي نعنا منفسه وعرفت اللي هو نعنا تصبق نجاري إندجنا كأنا أملاك عز خبر نجار سلازقنا كل جزء بزي كنت تحاز يجبرنا سلازة تام محبر دميق أم أنت كتر بزي هو تزي زت تلابسو أمنتي أبت محبرتي كهلو بخمسة عينت كأك مهارون كردون كأكل جزء الله ومارس سلازي نفس وكف تراي ببرهان كن مالالس برهاننا كدم ندلمبر تسقى أملاك الله أملاك سي بعلنا نخوله بعلنا خنقبره إلو دربي زبللنا نجار أيكون حدش كده نايت تسقى زبنيو تسقى أنت إذا جبرنا حكمني زي زنبركة تخيل كتكوني إذا جبركة تمال زي تجبره زنبركة تسقى أملاخ دقي فك حد جنا كتجبره زخلك إيو مالتي ده أمبر تسقى مالت كم دلت كتقيد مالت أيكون تسقى قوم كتكون أيكون إذا جبركة تسقى أملاخ أنت إذا جبركة نعوز جنزبو من أنت كنكوني ليو تسقى أملاخ تقولي إن كل سمدح نامتي مش قفعنا على ما هو تمني تنكحدنا أبز عالم زي بتنقع بتصدقن بأملكون كنا برسي مهرنا الليلو ويتايس كريستوس كا رؤسو زحابسي من تان نعوز جنزبو حزب من تان كفري إليو تيتس نجيرنا له معرف كده تقاب 10 حاجة جميلة نحري نايمان سلازي تسقى أنت إذا جبرنا نحلكمني ولا أتنا يجبرنا مدحن إذا متس تمال زي تجبر زنبركة تمال زي شنفها كازنا بري يدحنا كخاو لو مخم تخلي جبركة كبرنا جويتا يقون سلازي أبزي كتقال حسابي تاع محبر انتاي كتجبر كم زلوا اتيوم هيوت نايتيوم امنتي انتاي كميلاك مالالس كم زلوهم كتمهر كم زلوا مصحف قدسنا قليصلنا الله سلازي برحنا اما اخل احزاب كبره مبرح نايتا محبر سي ازي كخون زلوا بجبره اتفلط بصبق جبري بسناي جبر زبله بصدقن بحقن اتفلط محبر ما انتان كتكون اذا ندحر كويني خا برحنا ممليسو زدمق اتسات غبرو تاع عالم دا ندحر غير دا خبانا لعل تمكرو زلوهم نسوم انديم خبانا لعل غبرو نسوم انديم نحنا غنا هيوت كريستوس كنريوم ندحر كوينا اتناتنا سناي زبله ነገር ندغ كوت زلو اسيتي برهان إلو زلو برهان تباهل زلو ترغمو بعلوسي اتسناي ويكا تصبو غبركم مالت ينسيو كبره املاح دليو زلو مالتي حراي اكتقال لي بز ነገር ازي كنصلينا املاح مسكن بز ነገር ازي كنصلينا أب حدش كيدان ጸጋ أملاح كم زلو እንዳፈለጥና ንሱ ዝድግፈና ከም ዝኾነ ፈሊጥና በጸጋ ጎይታ ሁሉ ጊዜ ይካል ከም ዝኾነ እንዳተረደእና ጸጋ أملاح ነቲ ዘይካል ዝመስል ነገር ከም ዘኽእለና እንዳፈለጥና
ሕጂ ኩላትና ኣብ ቅድሚ ጎይታ ኮይና ክንጽልይና ጎይታ ንጸሎትና ይሰምዖ እዩ ጸሎት ጻድቕ ብግብራ ብዙሕ ተሰልጥ እዩ ዝብል መጽሓፍ ቅዱስ ስለዚ ብርክኽ ኢልኩም ኣብ ህይወትኩም ዘሸግረኩም ዝኸብደኩም ከምቲ ኣምላኽ ዝብለና ዘይምላስና ዘጉየና ዘበለ ነገር ኩሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ከነቕርቦ ኢና ኣምላኽ ድማ ካብ ህይወትና ከልዕሎ እዩ ኣምላኽ ድማ ዓቕሚ ክህበና እዩ ጎይታ ይጽልይ ኣለኹ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ስለ ናይ ቃልካ ግዜ ንባርኸካ ኣለና ንስኻ ስልጡን ኣምላኽ ኢኻ ኩሉ ትኽእል ኣብ ኩሉ ትነብር ኩሉ ትፈልጥ ዝኣዘዝካዮ ዘበለ ኩሉ ዘይቆም ዘየለ ካባኻ ሓንቲ ትበሃል ትስወር ዘየለ ኣብ ቅድመኻ ኩሉ ቃልዕ ጋህ ዝበለን ንስኻ ንኩሉ ትቋጻጸሮ ካባኻ ሓንቲ ትወፅእ ዘየላ ንስኻ ስልጡን ኣምላኽ ኢኻ እሞ የመስግነካ ኣለኹ ንስኻ ኣምላኽናን ጎይታናን ጥራሕ ዘይኮንካስ ኮላይ ኣቦና ስለ ዝኾንካ ጉስነትካ ይጥዕመና እዳውካ ይኹብኩባና ናብ ዝዓርፈሉ ማያት ድማ ይመርሓና ስለ ዘለዋ የመስግነካ ኣለኹ እግዚኣብሔር ኣቦ ሕጂ ድማ ይጽልይ ኣለኹ ስለታ ማሕበር ይጽልይ ኣለኹ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ብርሃን ናይ ነፍስ ወከፍና ክበርህ ይጽልይ ኣለኹ እግዚኣብሔር ኣቦ በብርሃንና መመሊሱ ክደምቕ እቲ ጽቡቕ ግብሪ ተባሂሉ ዘሎ ኣብ ውሽጥና መመሊሱ ክግለጽ እግዚኣብሔር ኣቦ ንብዙሓት ሰባት ንምርኣይ ንብዙሓት ሰባት ናይዚ ዓይነት ህይወት ናይዚኦም ዓይነት ህይወት ተባሂሉ እግዚኣብሔር ኣቦ ብኣነ ኣማኻይነት ንዓኻ ክፈልጡኻ ንዓኻ ከመስግኑኻ ናይ ነፍሲ ወከፍ ህይወት ኣማኒ እግዚኣብሔር ኣቦ ህይወቱ ክልወጥ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ይጽልይ ኣለኹ ነዚ ህይወት እዚ ከይልወጥ ነዚ ነገር እዚ ከይቅየር ኣብ ህይወትና ዝጻበአና ዘበለ ሓይልታት ጸልማት ኩሉ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ዝተኣስረ ክኸውን ይጽልይ ኣለኹ ብርሃንኩም ኣብ ማእኸል ኣብ ዓለም ኩሉ ይብራህ ተባሂሉ ተጻሒፉሎሞ እግዚኣብሔር ኣቦ ብርሃንና መመሊሱ ክደምቕ ብርሃንና ድማ ዘደብዝዝ ዘበለ ሓይልታት ኩሉ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ክውቃዕ ይጽልይ ኣለኹ ብርሃንና ግን እግዚአብሔር ኣቦ ኣብ ኩሉ ሰብ ክበርህ መመሊሱ ክደምቕ መመሊሱ ክወፅእ መመሊሱ ክዓቢ እግዚአብሔር ኣቦ ይጽልይ ኣለኹ ንኸይደምቕ ንኸይንወፅእ ዝኣስር ዘበለ እነሆ ብሕማቕ ነገር ክንለማመድ ዝደሊ ዘበለ ኣጋንንታዊ ስራሕ ኩሉ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ዝፈረሰ ክኸውን ይጽልይ ኣለኹ ብርሃንና ከደብዝዝ ዝደሊ ብርሃንና ንኸይደምቕ ዝገብር ናይ ጸልማት ስራሕ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ዝፈረሰ ክኸውን ይጽልይ ኣለኹ እታ ማሕበር ደሚቓ ከይትርአ ዝገብር ናይ ጸልማት ጉልበታት ኩሉ ብኢየሱስ ክርስቶስ ስም أفرس اللقو نحن كنناقص نحن كنطافع نحن كنقابل نحن እግዚአብሔር አቦ بحماق ነገር كنرأ زدلي أغاننتاو قلبت بإيسوس كريستوس سم وقعلقو እግዚአብሔር አቦ نحن كنقابل نحن እግዚአብሔር አቦ بحانسا نتا منغستا أملاك كنسرح نحن كنتحاعز نحن استفالاليت منغستا ايتصنعنا كم تتصحف نحن بحانت منغستا كم زلنا فليتنا نحن كنتحاز እግዚአብሔር አቦ بغويتا بإيسوس كريستوس سم يصلي عليكم أوست عدي يكون بدقة زلوا عبسدت عبستفعل عليه بوتا قوينهم እግዚአብሔር አቦ بقيتها بيسوع كريستوس أجل تخا كلهم ننحر حدهم كتعاقفوا ننحر حدهم كقبابلوا ننحر حدهم كتحجاجزوا እግዚአብሔር አቦ نتي أوست أمزلوا تصبق نجار ندقدام كوتس እግዚአብሔር أما أكل سبات كرة بقيتها بيسوع كريستوس يصلي الله ننحر حدنا جن كين قبابل زجبر حيلتات وقع الله እግዚአብሔር አቦ بيسوع كريستوس نو خمتي أبناء زربابيل زنبرة جيزة بأخذ تجمر عيو بأخذ وداي كم سبعة نسوس سرح كلن እግዚአብሔር አቦ خم زفت صمو خم تزاربه تا محبر دما እግዚአብሔር አቦ تا كريستيان تا أكل كريستوس دما እግዚአብሔር አቦ ننحر حدا تتحيزا نتسخا خسرح اتدليو زحابك عيو خسرح تهنصن بكل ነገር ክትረዳ ይጽልይ ኣለኹ ኣብቲ መንፈሳዊ ነገር እግዚአብሔር አቦ ጸብለል ዝበለት ክትከውን እግዚአብሔር አቦ ኣብቲ ፋይናንሻል ነገርን بكل ነገር ጸብለል ክትብል እግዚአብሔር አቦ ننحر حدا ሕዋት ክቀባበሉ እግዚአብሔር አቦ ኣብ ነፍስ ወከፍ ዘሎ ህይወት ንግዳም ክወጽ ንብዙሓት ሰባት ድማ ኣርአያ ክንከውን بقيتها بيسوع كريستوس كتردأنا يصلي الله እግዚአብሔር አቦ تا محبر دميقة سلتوت تمسجن كل سب كريا كله بتخكل زي أسي ناي أملاك يا كبحال እግዚአብሔር زيوم سي ناي بحق ساعة كريستوس يوم كبحال እግዚአብሔር አቦ تا محبر دميقة سلتوت يمسجنك الله صلاتنا سلس سمع خيو تمسجن እግዚአብሔር አቦ نتتصلكم مدركم زركم ما كونكم أمسجنوا ما خونلكم يتصحيف لهم نتا محبر እግዚአብሔር አቦ دميقة سلتوت يمسجن كابتن أي قدام أي كبرى تدحرا كبرى سلس زبل قويتها يمسجنك الله እግዚአብሔር አቦ نتذهب كنا تصفتات أبيوتنا سلس زخون سلس كناونن እግዚአብሔር
أبو يمسجنك الله أقلقلتنا نحرجب إني تتحيزم لب توهايبو እግዚአብሔር አቦ ስለዘገልግሉ የመስግነካለሁ ነትጸለኹም መድረኹም ዝረኸብኩም መኾንኩም አመስግኑ ተባሂል ደሞ የመስግነካለሁ ክብሩ ሁሉ ንስኻ ውሰድ እግዚአብሔር አቦ ተሰምዕ አምላኽ ስለዘለኻና ተመስገን ትሪ አምላኽ ስለዘለኻና ተመስገን ትዛረብ አምላኽ ስለዘለኻና ተመስገን እግዚአብሔር አቦ ሁሉ ድማ አበብ በጊዜው ጽቡቕ ስለዝኸውን ተመስገን ክብሩ ሁሉ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ንዓኻ ይኹን ብጎይታ በኢየሱስ ስም آمين. ردي مرقم حديقنا سلدقنا نبصلت نملس حوارا باولوس أبتي أمو داتا زمن كفو زمن كم زمت ساعتن كيرنا له سلزي نتا أمونغونان أمونغو دقنان تفتيلو زولو ناي عدمي قاك نخن ردهم كيكالنا أزانان دقل بنان كيفنا نخن سمعهم انتي سلقزاء رسنا مخلو نسألي بسن كأب كل كرنعات هوات زقات أمو متغطي وطري فرهي مش قرار كاب زيدا دي واحد قنيا والسانيتات دحينهم قرعون تعين رحوق زعلمي هوات نخمرحو نسألي لهم كابتي بالعلي من اسيات تفنيو زلو منفس ناي رخصت عبدانن قبره سدماونتن كالن نخعقبو نتحقنيا مقد املاح كيرخبو بعرفتي نخملالسو نتي ابز عالم زيا زغزء زلو كفو منفس بنصورا لليوم كامرببو حرا خوينم نتصبق بمدلاي هيوتهم اب تحت منفس قدسن قال املاخن نخغزو نصليلهم كاب تعبيتن تمكحتن ريحقهم نغزا رسوم تحت بمبال نغص عبيتي كفرون كخبرون نصليلهم دغاغيمنا نصليلهم